رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر شٹرنگ نا کم تقریباً مکمل ہوئی گیا ہے اور ہن سریا نا کم سٹارٹ ہوئی گیا۔ سامنے تساں تکن لگے ہو کہ جڑا مڈل والا ایریا ہے، اس نے وچ کمپلیٹ کری چھوڑی ہے شٹرنگ، اور سریا جڑا ہے سارا اتھا شیپس جڑیاں سن او پہنچائی چھوڑیاں، اور اتھوں ون بائی ون ہن سٹارٹ ہوئی گیا ہے لانا۔ شیٹاں نی جڑی شٹرنگ بنائی سی، تساں کی میں دسیا سی کہ اس نے اندر کیبلاں پیسن اور انہاں کیبلاں کی بعد ہی پھر سٹریس کرنے نے، انہاں نے پائپ انہاں نے اندروں گزارنے نے، اور تکو انہاں نی فٹنگ جڑی ہے او کس جگہ پر ہوئی ہے۔ مڈل وچ جڑا ہے او دیوار ہے اور اس نے دوواں سائیڈاں پر اور کمپلیٹ اس کی کری چھوڑیا ہوا ہن۔ اج نے ولاگ اچ تساں کی رٹھوعہ ہریام برج نی 40 میٹر نی جڑی شٹرنگ ہے، او تساں کی اس نا کمپلیٹ جڑا ہے او ویو دساں، اور کس طرح جناب اس نے اندر اس لے سٹیل ورک ہوئی رہیا ہے، او وی تساں کی دساں، اور اس لے اس نی کیا لک ہے، اے سارا کچھ تساں کی تکنے سے لبسی انشاءاللہ اج نے ولاگ اچ۔ یہ کہ اجے تک ماڑا رستہ جڑا نا او کو نہیں کھلیا، اور پانی تے کوئی توں کافی زیادہ گھٹیا ہوا ہے، تھوڑا نشان نظر آئی رہیا تھوڑا جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج نے ولاگ اساں کی میرپور سائیڈ نی ٹاپ پر جڑا شٹرنگ پروسیس ہے نا 40 میٹر نے اندر، اس نا اساں کی کمپلیٹ جڑا نا او ریویو دیساں، اور کس طرح کم ہوئی رہیا ہے، اور کس طرح جناب اس نے اوپر پھر اگے سٹیل ورک جڑا او شروع ہوئی جاسی۔ کل نے ولاگ وچ میں تساں کی ٹاپ نی صورتحال دسی سی، لیکن کمپلیٹ نہ سا میں ولاگ بنائی سکیا کیونکہ میکی کوئی ایمرجنسی سی، واپس جانا پئی گیا سی۔ تے اج جناب ڈیٹیل جڑی ہے نا او تساں نال شیئر کرساں، جڑا 40 میٹر نا بیم بنی رہیا، اس نی ساری صورتحال پر۔ تے اچھو ہن جلنے آں اندر، تے تساں کی ساری صورتحال ادھروں دساں، اور پھر جناب سے انشاءاللہ واپسی پر تساں کی لے کے جلساں منگلا ڈیم نے کنارے۔ اور جس طرح کہ تساں کی کل نے ولاگ وچ میں دسیا سی کہ منگلا ڈیم نا جڑا پانی ہے نا، او لہنا سٹارٹ ہوئی گیا ہوا ہے، اور اج تساں کی لے کے جاساں کھاڑک آلی سائیڈ پر، کھاڑک ڈیک ہے جڑا، او ادھروں دساں تساں کی کہ پانی جڑا نا، او لہنا سٹارٹ ہویا یا پانی نے اتھے کی اجا ویو ہے، جڑے نا باقی جگہ ساریاں تساں کی دسیاں سن۔ تے اچھو ہن جلنے آں سب تو پہلے ٹاپ اپر، اور واپسی پر جناب تساں نال ملاقات ہونی ہے پھر منگلا ڈیم نے کنارے۔ فائنلی پہنچی آئے ہاں جناب رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور سامنے تساں تکن لگے ہو ویو، جڑا 40 میٹر نا بڑا بیم بنی رہیا سی، اس نا ہن جڑا ٹاپ نا حصہ ہے، اس کی فائنل کرسن، اور اس نے پر شٹرنگ جڑی ہے نا، او تساں تکن لگے ہو، اور سریے نا کم جڑا ہے، او بھی سٹارٹ ہوئی گیا ہے۔ اے جڑا حصہ اوپر چھوڑیا سی، سائیڈاں آلیاں جڑیاں دیواراں سن، جڑا میں تساں دسیا سی، 1 فٹ 8 انچ جڑا تیار کیتا سی، اس نے جڑا ہے نا اپروں تقریباً 3 فٹ جڑا او سریا چھوڑ چھوڑے سن، اور انہاں سریاں نے نال ہی ہن اوپر والا جڑا حصہ ہے، جڑا اس نا بیس نا جالا نا، اس کی کنیکٹ کرنے پہ۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ سٹارٹ کری چھوڑیا ہوا کم، اور جتنے بھی سریے نے جڑی شیپس وغیرہ سن، او میں تساں کی لاسٹ ولاگ وچ بھی دسنا رہیا کہ ہر چیز جڑی ہے تیار کری کے رکھی ہوئی ہے۔ اور ہن انہاں سارے جڑے سریے نے سانچے سن، او بالکل اتھے اینڈ پر پہنچی گئے نے، اور تساں تکن لگے ہو کہ ہن ون بائی ون کری کے تے اس کی فکس کرنا سٹارٹ کری چھوڑیا ہوا ہے۔ اے اپڈیٹ تساں تکن لگے ہو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور جڑی اس نی شٹرنگ پلیٹس ہن، او انہاں کی بھی تیار کرن لگے ہوئے ہن۔ اور اے آخری جیڑا مین ٹرازم ہے، اس کی بھی تکن لگے ہوساں کہ اس نے اوپر بھی جیڑا ہے، او شٹرنگ جیڑی ہے، او سٹارٹ ہوسی۔ اور اس سارے ایریے کی جیڑا مکمل کرسن، اور جتنا اے ٹرازم تیار ہویا نا، بالکل اسے لیول نا پورا جالا پیسی، بالکل جتھوں پل سٹارٹ ہویا، جیڑا حصہ پہلے بنتیا سی، اتھوں لے کے اتھے تک۔ وہ خوبصورت لک بنی گئی ہے اس نی۔ اور اے بیس آلی سائیڈ اپر شٹرنگ لگی ہے، بعد وچ اے جیڑی تساں کی شٹرنگ نظر اچھنی پئی ہے نا، اے ساری لہی جاسی۔ بیس آلی سائیڈ اپر اس کی کھولسن، جیڑی فولڈنگ لائی ہوئی ہے نا، اس فولڈنگ کی کھولسن اور دوسرا فولڈنگ کھولی کے تے مڑی کے اے ساری شٹرنگ جیڑیاں نا، جیڑی تساں پلیٹس نظر آئی دیاں لگیاں، اے ساریاں پلیٹاں جیڑیاں نے بیس آلی سائیڈ اپر اندر باہر لہی جاسن اتھوں۔ اے صرف جسٹ شٹرنگ جیڑا نا، او لائی رہے۔ اسے طرح جیڑا اس نے بن جیڑا لوہے نے پلر لگے ہوئے، جیڑے پانیے نے اندر ڈبے گئے، او پانیے نے اندروں جیڑا نا جس طرح پانی لہی جاسی تے او پلر وی لہی جاسن، جس لے اے پل مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ بہت شکریہ سارا کہ تساں اتنا پیار دینے ہو اور تساں اس کی اپریشیٹ بھی کرنے ہو کہ جس طرح ماڑی کوشش ہونی ہے کہ جیڑی بھی اتھے انفارمیشن ہے، او میں پہلے آپوں سمجھاں، آپوں پہلے ہر چیز اس کی جانی کے، اس تو بعد پھر میں تساں نال او ساری جیڑی انفارمیشن ہونی ہے نا، او میں شیئر کرنا، تاکہ کوئی بھی گل جیڑی ہے نا، او رانگ نہ ہوئے۔ تے اس وجہ تو، اور دوسرا نمبر ہے کہ اس پلا نی اتنی زیادہ کوریج اور اس کی اتنی زیادہ اہمیت اس وجہ تو دی جائی رہی ہے کہ اے پل جیڑا وا اج تو 18 سال، 20 سال پہلے مکمل ہوئی جانا سی، لیکن افسوس نی گل کہ جس لے مڈل اچ آیا، سائیڈاں دوواں پروں اے پل بننا شروع ہویا سی، لیکن جس لے مڈل اچ آئی کے تے پھر انہاں آخیا جی اے حصہ نہیں بنی سکنا، اور اس طرح اے منصوبہ پینڈنگ رہیا۔ اور کئی سال گزرنے تو بعد بھی، کئی حکومتاں بدلنے تو بعد بھی، کسے بھی اس نے پر کوئی انٹرسٹ نہیں لیا، کوئی گل نہیں کیتی، لیکن بالآخر اس گورنمنٹ جیڑا ہے انیشیٹو لیا اور اس نے بے شمار بندیاں نیاں محنتاں، کاوشاں اور انہاں نیاں کوششاں، اس نے نتیجے جناب اے پل ہن دوبارہ تو تیار ہوئی رہیا ہے۔ اور اساں ایہہ امید کرنے آں کہ انشاءاللہ 2026 چ اے پل جیڑا مکمل ہوئی جاسی۔ سائیڈاں نی جیڑیاں دیواراں بنتیاں سن نا، تاں انہاں کی جس لے کنکریٹ کیتا سی، اس نے تو بعد اے سریے اوپر چھوڑنے نا مقصد ایہہ سی کہ جیڑا چھت نا جیڑا سٹیپ ہے نا، او انہاں سریاں نے نال کنیکٹ کرسن، تاکہ جیڑی طاقت ہے نا ساری، جیڑی بیس چوں لئی کے آئی رہن، پائل کیپاں تو لئی کے اس جگہ تک، او ساری اک جان ہوئی جاوے۔ باقی اندر تکن لگے ہو تساں کہ جیڑی میں شٹرنگ دسی سی تساں کی، جیڑی شیٹاں نی تیار کیتی سی، جس نے اندروں کیبلاں نے پائپ پاسن، او تساں تکن لگے ہو کہ اس جگہ پر فکس کر چھوڑیاں نے، اور اس سے جیڑی دیوار ہے، اس نیاں دوواں سائیڈاں پر تساں تکن لگے ہو کہ او باکس جیڑے نے او فکس کر چھوڑے نے، اور اس تو بعد ہن انہاں نے اندر پائپ پاسن اور پائپاں نے اندر پھر کیبلاں پیسن، اور اے کیبلاں جیڑیاں نا، اے گینٹری مشین جتھا اینڈ پر لگسی، اس نے نال نال اے کیبلاں نے پائپ نے اور اے کیبلاں جیڑیاں نا، اے اگے کنٹینیو رہسن انشاءاللہ۔ بہت خوبصورت فٹنگ اور ہر چیز تساں تکن لگے ہو کہ کتنی پرفیکٹ طریقے نال ہوئی رہی ہے، اور جس طرح ہر چیزا کی سیٹ کرنے واسطے ایک چیز تیار کرنے، اس طرح جناب بہت محنت نال اے سارے جیڑے لکڑ نے باکس نے، جیڑیاں شیٹاں نے، اے انہاں تیار کیتے نے، بالکل ایگزیکٹ جس طرح سائز ہونا نا، اس سائز نے حساب نال اے سارے باکس تیار کیتے نے۔ اور تکو کس طرح بالکل ایسا سٹیپ وائز جیڑے نے لگے نے۔ اور انہاں نے اندر ہول ہوئے ہوئے نے اور انہاں نے اندروں کیبلاں نے پائپ پیسن۔ یا سیم جیڑا اس پاسا سیٹ بنتا نا، سیم ورکنگ اس نے دوسری سائیڈ بھی ایہی ہوئی ہے۔ اے میں تساں کی دسنا واں، اے تکو، اے ہن دوسری سائیڈ ہے۔ اے ساری انفارمیشن میں تساں نال شیئر کیتی ہے۔ انشاءاللہ جو جو کم اگے جاسی تے انشاءاللہ او سارا جیڑا طریقہ کار ہوسی نال نال تساں کی او بھی دساں۔ اچھا، ہن جلنے آں واپس۔ کھاڑک آلی سائیڈ پر جائی رہے سا، تاں میں تکیا رستے چ کہ کوئی پانی گھٹیا کونی آ، تکنے پیو۔ تھوڑا جا پانی گھٹیا ہوا ہے، نشان تساں کی نظر اچھنا ہوسی۔ اے اوہی رستہ ہے جیڑا اتھوں شارٹ کٹ سی ماڑا، لیکن کیا پتہ ہن کتنا ٹائم لگنا ہے تے اتھوں پانی پھر گھٹسی۔ میں سوچا کہ تساں نال بھی شیئر کریے کہ اجے تک ماڑا رستہ جیڑا نا او کونی کھلیا اور پانی تے کوئی اتھوں کافی زیادہ گھٹیا ہوا ہے، تھوڑا نشان نظر آئی رہیا تھوڑا جا۔ اچھا، ہن جناب اپنے سفر کی جاری رکھنے آں تے جلنے آں جناب کھاڑک۔ جی ویورز، تے تکن لگے ہو تساں کہ اس جگہ اپروں کھاڑک جیڑا ڈیک ہے نا، او سٹارٹ ہونا ہے، ٹھیک ہے۔ اس سائیڈ پر تکن لگے ہو بن آلی روڈ، اور اتھوں جیڑا نا اے روڈ اندر نویں بنتی ہے، اور ادھروں پانی بالکل اس طرح جیڑا اینڈ لیول سی نا، او اے جگہ پہنچیا ہوا ہے، بالکل اینڈ پر ہے پانی۔ اے تکن لگے ہو، ادھروں وی جیسے رستہ بن ہونا نا، جس طرح رٹھوعہ ہریام پلا نی بیس آلی سائیڈ پر اساں ٹرن ہونے آں، اس طرح ادھروں وی اے روڈ نیچے آلی سائیڈ جانی ہے اور اتھا تک اے پانی ہے۔ اور جس طرح کہ کل نے ولاگ وچ میں تساں کی دسیا سی کہ پانی جیڑا نا او لہنا سٹارٹ ہوئی گیا، اور تساں تکو کہ واضح نظر آئی رہیا ہے کہ پانی جیڑا نا او کم ہونا پیا۔ اے تکنے پے ہو، کافی زیادہ پانی جیڑا نا اتھوں ڈاؤن ہویا ہوا ہے۔ او اگلی سائیڈ پروں وی تکو ساں، پتھراں پروں وی نشان جیڑے نا او نظر آئی رہے نے کہ پانی جیڑا کم ہونا سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اور یہ بڑا خوبصورت جا ویو ہے اس جگہ نا، کیونکہ اس ڈائک نے دوناں پاسے پانی ہے، اس سائیڈ پر بھی پانی ہے اور اے دوسری سائیڈ بھی تکو ساں، دو سائیڈاں جیڑیاں نا پانی ہے۔ اور اے واحد رستہ ہے کھاڑک جانا ہے جیڑا، اور جس لے ڈیم فل ہونا نا تے ایہا جا نظارہ ہونا ہے اس جگہ پر۔ اور آہستہ آہستہ جس طرح کہ میں کل نے ولاگ وچ تساں دسیا سی کہ ہن پانی گھٹنا سٹارٹ ہوئی گیا ہے، کیونکہ پانی جیڑا نا ادھروں ہن پنجاب آلی سائیڈ پر جائی رہیا ہے، پنجاب نیاں زمیناں جیڑیاں نا انہاں کی سیراب کرسن اور ادھروں بجلی بنائی کے نا تے پانی کی ہن ایگزٹ کرن لگے ہوئے نا بنگ ہیڈ نے مقام اپروں۔ اے خوبصورت جا ویو تساں تکن لگے ہو کھاڑک ڈیک اپروں۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا تساں کی میں ویو دسیا ہوا ہے۔ اور اے ایریا جیڑا ہے نا رہی گیا سی، کیونکہ پچھلے دناں اساں جیڑا رٹھوعہ محمد علی بھی تساں کی وزٹ کرایا سی، اور پھر اگے سنگوٹ آلی سائیڈ بھی وزٹ کرائی سی، اور پھر اتھوں سنگوٹ تو اگے بھی کافی ایریا جیڑے نا تساں کی دسے سن، خانپور اساں گئے ساں، ادھروں تساں کی ساری صورتحال دسی سی پانیاں نی، جس دن اساں ساگ بھی لیا سی اتھوں۔ سامنے تکو ایک مسجد نا مینار جیڑا نا، او مینار بالکل پانیاں نے اندر ہے اور اجے بھی اپروں جیڑا نا نظر آئی رہیا ہے۔ اور سامنے جیڑی آبادی ہے اس سائیڈ پر تکو۔ یہ ویو ہن بس کچھ دیہاڑیاں نا مہمان رہی گیا۔ اور جس طرح کہ سامنے تساں کی میں دسیا کہ پانی، پہلا سٹیپ جیڑا نا، اے سٹارٹ ہوئی گیا ہے اور اسے طرح ہن آہستہ آہستہ پانی جیڑا نا، اے گھٹنا شروع ہوئی جاسی۔ اور پھر اے سارا ایریا جیڑا ہے، اے بالکل خالی ہوئی جاسی۔ یہ میں تساں کی اپڈیٹ دتی ہے اج کھاڑک ڈیک اپروں۔ جی جناب، تے اسے نال ہن اج نے ولاگ کی اتھی اینڈ کرساں۔ تے تساں کی ساری صورتحال دسی ہے ٹاپ آلی سائیڈ نی وی، اج کیا کم ہوئی رہیا ہے اتھے شٹرنگ نا، اور اس تو بعد انشاءاللہ جیڑا نا سٹیل ورک وی سٹارٹ ہوئی جاسی، بلکہ کچھ جگہ پر جیڑا سٹیل ورک سٹارٹ وی ہوئی گیا ہے ٹاپ اپر۔ اور پھر جناب آئے آں اساں کھاڑک، اور ادھروں جناب تساں کی پانی نا سارا ویو دسیا ہوا ہے۔ تے اجازت، چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اللہ سوہنے نے حوالے۔